يا دار أين مضى ذووك أمالهم بعد الترحل عنك يوم معادي. يا دار قد ذكرتني بعراصك القفراء، عراس بن النبي الهادي. خويا مو دار مو دار مو دار يا من بجفاك دم الدمي، مو دار مو دار تعال الحق علي الوكيت. خويا مو دار مو دار عقب عينك يا خويا الدار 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 عزيز عقب عينك يا خويا الدار مو دار يا أشد من القبور صارت علي. ويا جيت ولقيت البيت خالي خالي، ورحت المكان البي الوالي. أنا وتذكرت ذيك الليالي، خويا بعدهن حكاياتك ببالي. يا خويا تربيت وصفوة من الزليه. يا مخالي بعد يا زينب وصلنا الدار يا خويا او بكي انا، هاي الدار راع الدار ويانا وهنا تحت التراب. وصلنا الدار والله راع الدار ويانا، عفنا العزيز وعنا جينا. وبعد وصلنا النجف وتفارقينا حدر التريب، عفنا ولينا. يا مقبرة سويتي بينا خويا وكم عزيز الدافنينا. خويا والعباس لو يحصل بديانا يا بالمقبرة يا مهو يا بجينا. خويا وهواي الأحباب أنا المنون، وهواي الأحباب جينا وقفنا بعتبة الباب. الباب الباب وصحنا بصوت واهل النزل غياب. بعد يا زينب تقف عند وين قبر المولى أبي عبد الله. تقل اخويا سولف وياي، دقعد يا اخويا سولف وياي، قل عاجبك من نومتك هاي، ترى ما مثله فياي، اثار الاخو ما مثله فياي، يا محلى الاخو من يسولف وياي. شباب، علي بن ابي طالب اللي يجيبوا له بساط كسرى 6 أذرع في 6 أذرع يكسر بالفؤوس غنائم، تكون حصة علي بن أبي طالب 50,000 درهم، يخلوها بإيديه، يطلع من بيت المال يصل إلى داره ولا درهم بيده. علي بن أبي طالب اللي يقعد بدكان ميثم التمار رضوان الله عليه، ومرات ميثم يروح للعلوة يجيب تمر، الإمام يظل قاعد وين؟ بمكانه. عندك شخصية نزلت للشارع مثل علي بن أبي طالب؟ أبدا أبدا. علي بن أبي طالب، شوف السياسي يقول مو سياسي علي بن أبي طالب، تفضل أنت سياسي. علي بن أبي طالب مو سياسي. علي بن أبي طالب هذا الرجل لا يتكرر، يعني عجز الدهر أن يأتي بمثله. علي بن أبي طالب اللي أيها الأحبة يسأله صعصع يقول له أنت أفضل أم آدم؟ يقول له أنا أفضل من آدم، لأن آدم أباح الله له كل الطيبات في الجنة. قال له هاي شجرة لا تأكل منها، سموها الحنطة، فعصى آدم ربه وأكل منها. شنو العصيان؟ ترى الأنبياء ما عندهم معصية. أكو عندنا في علم الأصول أوامر، أكو أمر مولوي مثل أقم الصلاة، بعد ما بيها مجال لازم تصلي. وأكو أمر إرشادي مثل إيش؟ الأمر الإرشادي يستحب شرب الماء في الليل، شلون؟ من جلوس أو من وقوف؟ من جلوس. يستحب أكل السمك يا يوم الأربعاء. شوف العراق مدخن يا يوم الجمعة. هسه أنا إذا شربت ماي من وقوف وأكل السمك يوم الجمعة الله يحاسبني؟ ما يحاسبني. ليش؟ أمر إرشادي. كذلك آدم. ولكن علي بن أبي طالب يقول الله أباح لي كل الطيبات وما منعني، ولكني تركتها تطوعا. نعم تطوعا تركتها. طلعون سفرة أو سحور سياسي ما لذ وطاب، فطور سياسي ما لذ وطاب. وعلي تقدم له بنته خبز شعير، لبن سماق حامض، يقول لها ارفعي أحد الأدامين، أتريدي أن يطول وقوف أبيك بين يدي الله؟ شو مقدمت لك سيد؟ تعال شوفوا الأكل والشرب هنا، تعال شوف، يعني عندنا عرس الفطور يصير أيها الأحبة. الله عندنا عرس، يعني بعض المجالس مسوي الفطور ما لذ وطاب. شنو اللي بالك مخلينا قبالك؟ ما في أسوة لعلي بن أبي طالب أبدا. قال ما أترك ما كان عليه حبيبي رسول الله. قال له أنت أفضل أم إبراهيم؟ قال أنا أفضل من إبراهيم. شلون؟ قال لأن إبراهيم طلب من ربه أن يريه كيف يحيي الموتى. قال أولم تؤمن؟ نعم مؤمن ولكن ليطمئن قلبي. ولكن عليا يقول والله لو كشف لي الغطاء ما ازددت يقينا، لو كشف لي الغطاء ما ازددت يقينا. ليش؟ لأن وصل إلى رتبة بعد رتبة العصمة وولاية تكوينية وولاية تشريعية. بعد من مقامات علي بن أبي طالب كما ولد في كعبة قتل في بيت من بيوت الله. تشايف واحد يضربه على راسه ما يقول أخ وين أولادي وين عشيرتي؟ قال فزت ورب الكعبة التي فيها ولد. ومرت عليكم ما جرى على علي، لحظات وداع، ودع عياله. أصعب لحظة أنه أنت تودع حبيب على قلبك. أدخل للدار كل شيء يذكرني به. هسه أخ، والد، ولد، زوجة، بنت، أخت، هنا صورته على الحائط، هاي السبحة إله، المحبس إله، التربة إله، بعد هذا مفاتيح الجنان مالته، هاي سجادته، ذولي أولاده، كل شيء يذكرني به. خوش يا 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 ويا قضينا. ويا عشرة عمر سولفنا وبكينا، تفرقنا المنية ما درينا، بساع ويروح من ايدينا. اطب للدار ظلمة ما بيها لا والد ولا اخ، والله لو چلچل الليل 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 لطب الداركم، بويا لا چلچل الليل الليل فراق العزيز يهدم الحيل. والله رايدينا كل يوم خويا رايدينا، خلاف عينك يصعب علينا، خلاف عينك. والله لا قالها الله مفارقينا ياك فارقينك. تدري بوفاة الوالد من اللي ينكسر؟ البنية، أكثر من تنكسر هي البنية. بويا جينا المكانك ما لقينا، والله لقيناك لقيناك، تمني انا يا ابويا نقعد وياك. والله عزيز عزيز ويهد الحيل فرقاك. بويا وجلاي وجلاي شلونك يا بعد الروح، وجلاي وجلاي يومين لك ما قاعد وياك. والله وياي وياي خويا تعرض وغص بشربة الماي يا ابويا. بويا فزيت بويا وما لقيتك، انا فزيت لفراشك وجيتك. والله كشفت الضوء بس ما لقيتك، اثار بن رمل بويا ضيعتك. بعد يا زينب بويا ما لقيتك، انا تعنيت بويا ما لقيتك، من صديت بيتك ما لقيتك. يا انا بعاستك واليوم جيتك. وشملاك بعد ما يجتمع شملي وويلاه، وشملاك وقل لي غيرك ايش عندي. بويا وشملاك وشملاك كنت من تقعد قبالي، وشمك اشم ريحة هلي البعد وعلي، وانحال بالعود من اللجمات، وانحال حساف حزام ظهر انقطع، وانحال يا هالرايد تون وياي، وانحيل على الراح وترك لجمات بي يا ابويا. هذا الامير المؤمنين. دخيلك يا علي. هالصار الغروب، اخوي الصبح يمك ودعيته، صدق الله ورسوله ما يقصرون، بس ليلة الوحشة نريدك انت. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. التصوير والمونتاج منتظر حامد الساعدي.